گورنمنٹ گرلز ہائر سیکنڈری اسکول ناصر آباد ءَ ہرچ سال ءِ وڑا اے سال ءَ ہم جماعت دہم ءِ نودربرانی رخصتی ءُ آہانی شرپ ءَ پرمڑاہیں مراگشے برجم دارگ بوت۔ مراگش ءِ ہاسیں مہمان نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون حاجی فدا حسین دشتی، بیپاری شخصیت ءُ ٹرانسپورٹر اقبال شاہزئی، اعزازی مہمان ڈپٹی ڈی ای او تربت ناصر پلان، ڈپٹی ڈی ای او دشت شیرجان دشتی ءُ اے دگہ سرکاری آفیسر ءُ سیاسی رہشون ساڑی اتاں۔ مراگش ءَ نودربراں ٹیبلو، سوت ءُ گشتانک دات۔ مراگش ءِ سرحال ات کہ زانت مال ءُ مڈی ءِ وازمندگ نہ انت۔ اے سرحال ءِ سرا نودربراں انگریزی، اردو ءُ بلوچی ءَ گشتانک دات۔ باز مردم ءِ گوشگ انت کہ پہ گریب ءُ بے زریں مردم ءِ واستہ علم ءِ حاصل کنگ سک گران انت۔ And commitment to get something from this huge world where we have thousands of things to know about. We can find many examples, such as Abraham Lincoln, who belonged to poor family. He did not have money to go to school, but without money, he got knowledge. نہیں، بلکہ ایوان باشعور اس قرارداد کی مخالفت کرتا ہے اور یہ تسلیم کرتا ہے کہ علم دولت کا محتاج ہے۔ یہ جگہ نہ ہوتی اگر علم دولت کا محتاج نہ ہو۔ من بس اے گوشگ لوٹیں کہ جنجال باز انت، ادا مئے توکا ولے کم و باز کمی بی، کرپشن ءِ استاں، پولیٹیکل انٹرفیئرنسز استاں، لیکن پدا بھی من گوشیں ایشانا ما ریزن مہ بنائیناں وتی بیکورڈنس ءِ۔ اور آؤکیں دورا ما وتی اسکول ءَ را ہمے رنگا گندگ لوٹیں کہ گوشیں آؤکیں دورا انشاءاللہ تعالی ایچ ای سنا ما ناصر آباد ءِ توکا بلڈ کئیں۔ منی ٹارگٹ ہمیش انت کہ ما نی گونڈو ایچ ای سن ءِ اسٹوڈنٹانی مقابلہ بکناں اور آؤکیں جج، ڈاکٹر، انجینئر انچو کہ میل سیکٹر ءَ ناصر آباد ءِ توکا بیلونگ کناں، انشاءاللہ آؤکیں 6 و 7 سال ءِ توکا شمارا اے فیمیل سیکٹر ءَ ہم گندگ ءَ کاں اور منی ہما پدا کامیابی جوڑ بی۔ جی، من امبر حسین آں، 10تھ اسٹوڈنٹ یا بزاں کہ نوں پارک بوگاں۔ اور ادا انچو سالا کہ من ونتا، منی لہتے چیز کہ ما آبزرو کتگاں، ایش انت کہ ادا مئے کرا ٹیچرز ءِ کمی بوتا، لہتے انچیں ٹیچرز ءِ کمی، انچیں اسٹوڈنٹانی درستیں واہگ سرجم بوگا نہ، جیسا کہ مئے کرا لائبریری ءِ بھی ضرورت ہے کہ بازیں انچیں کتاب دوستیں اسٹوڈنٹ ہستاں یا کہ وتی کلاسانی دپا نشتگاں کتاب واناں یا کہ دگہ جاگہ نشتگاں نوں۔ مراگش ءَ بیپاری شخصیت اقبال شاہزئی ءَ اسکول ءِ واستہ 2 لکھ کلدار دیگ ءِ جار جت۔ اتکگیں مہماناں میڈم ماہان عباس ءِ جہد ساڑات ءُ گوشت کہ آئی ءَ کمیں گواجن ءُ آسراتی ءَ گوں اسکول ءِ تہا وانگ ءُ زانگ ءُ در نصابی چست ءُ ایر برجاہ داشتگ انت۔ ستا کرزیت۔ عکس کش ءِ ہوریا ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔